بسم آب وولد ومنفس قدوس أحدو أملاك آمين. سلام أمن العالم كنكم نزم منفس هاو channel تكاتل زلهم نا إجزابير بتسب نا يدينا قدوسان دنجل مارا مفكر تخميك أنيهم كم ياللهم قدوسن حيالن برخون أملاخنا إجزابير زخبرن زتمسجنن يخون لومي كابخاتكم زقربا كلت حتو الله نزن حتو زياتن حصر بيلنا كنملسن كنفترينا أملاخنا إجزابير أما أكلنا ترخيبو ننزاربو نهوت نبرخت نفرخ قبرلنا ناتسرنا يفقادو يخون لنا تقدامي تحتو كم زرعهما بزعبا زيتي حياة بزعوة ملكتها اتخالي تخاء في اللاي نتن عزيز زفقرن حواتي حاتي كلاتن أب سعود عرب زلوا نعان زقرب لهم بزح نجار سخم على بفلا بسعود عرب زنبر أب عد عرب كوين السر حسب ناب تجراي مستملسة زموت أبو زح نجار على كم تجبر لك كم تجبر لك كم تجبر لك زبل حج كل زبهر سي بهالدي لما دي ولا ابن بفلا بزعبازيم ما يمجج أب مالتي مصحفك عدر زملكت بزعبو حصرا بيلك كزارب كفتني كلاتكم نزا فيديو زي تجميرا كساب تودا بتعقس تكتاتلو املخنا እግዚአብሔር ስኩላትና ይሁን በተቀዳሚቲ حصر يخبلا ምክንያቱ ብዙሕ ተንተና ዝህበላውን ስለዚህ ይኮነት እታሕቶኩም ዚያ ትብል ሓንቲ ሕቶ ላትኒ زيت حياة مبلع حاتيات على وديو بوشت ملس اللي كور ممرنا هسس يا زحوي تبليا من علبات زي حاتاتي بيناي كم زملس الله فلتكون من علبات بفيسبوك تطيح في اللي كوينو وي بخالق اي فلتكون سلازي بزخ كملسا داليا مالتي حجي اذا حتى زياسي بخميا كم حتو تقرب كيلاون نبعلي بزح كحاسبلا فتينا جن اي رخب كلها زيت حياة مبلع حاتيات هالو وديو تبل من علبات انت حاسبه شعور ابقله قبعي ويك ابقله تعاكبهم حياة مبلع زيت حياة نمخانو زيتي خيب اللعدي زيت كن حابيرو مستي نبالعو سلازاتوس دحان حاتياتيو ايكونن زبلسي كتا عكايده مالو مالتي حجي احصر ابيله خملسو مس حاتيات يترخبو زخنه قدم حجوم بزعبا حياه قال سميع اللهو از مالت جن مس اكسباير زخونلو معالتو زودقه خوني خاليو معالتو زودقه بليعخا مالت حاتيات غيركا مالت ايكونن حمام اطريخ الله جن ازي مس حمام زتاساسر دامبر مس حاتياتن مس صدقن زراخب ايكونن قال سبكا ولاتي حياه زبل ني عرب سلازخونه اها نزي خاز زغبرو تختلتي اسلمنا يكونو سلازخون ناتو مغبا اينبلعن منالباتكم يلم كونون يخول يوم كوميلكم تداخلكم كا تغاغل لكم معناتي بزي قدس ابي يسرح اب عد عربي يسرح ولا اب تشاينا يسرح زخون النجر صقم زبحال يبل معناتي سلازي زيت حياه مبلع علوتو ريخا ساعاتو ريخا زي ودق انت داخل مبلع انطعنا صبقي كتبلوا تخليخا انا بزعبا زي مبلع بزعبا زيتي بزعبا مغبي عينايتي تعنا زلو عينايتي بزعبا زافلو طيبلين كوين جن مس صدقن مس حاتياتن ايتراخبوا كراخب زلو تعنا لو وديو ويس حمام يزمصالكا انت اذا تبلعخ انت يسعبلكا استبلعخ انت يغوداكا وي كانت يوسخلكا زبل مس تعنا دا مس تعنا مس حمامن دا تاساسرو امبر مس حاتياتن مس صدقن ايتتاساسرو معناتي ስለዚህ ህጽጽ ያ ስለዝበለኒ ቀዲመ ዝብል ዘልዘለኹ
ስለዚህ ዘይቲ ሓያት ምብላዕ ሓጢኣት የብሉን ዝወደቀ መዓልቱ ዝሓለፈ እንተዳብሊዕኻ ግን ብፍላይ ኣብ ኤርትራ ብዙሕ ነይሩኹም ሰዓቱን ዕለቱን ግን ወዲቁ ድዩ ክንደዩ ግን ብዙሕ ዝከታተሉ ኣይነበረን ኮይኑ ስማዓኒ ስለዚ እቲ ዕለቱን ሰዓቱን ምርኣይ ጽቡቕ እዩ ንጥዕናኻ ንሓጢኣት ምጽድቂ ዘይኮነሲ ንጥዕናኻ ማለት እዩ ስለዚ እዚኣ በዛ ሓዝዋ ምናልባት ከምዛ ቀዲመ ዝገለጽኳ ህፅፅቲ ስለ ዝበለኒ ከመልሳ ፈቲነ ካልአይቲ ዝነበረት ሕቶ ሓንቲ ሕቶ ዶ ክሓትት ሓደ ሰብ ኣብ ስደት ዓረብ ነይሩ ምስ ኣተየ ከይተረጨየ ክንሳሕ ወይ ቤተ ክርስቲያን ከኣቲ ይኽእል ዶ ከይተረጨየ ስቕ ክብል ይኽእል ዶ ምርጫይ ዝህቦ ጥቕሚ ብመጽሓፍ ቅዱስ እንታይ እዩ ዘይ ምርጫይ እንታይ ሳዕቤን ኣለዎ ክትምልሱለይ ብትሕትና ይሓትት እያ ትብለና ዘላ ፍቅርቲ ሓፍትና ማለት እዩ እዛ ሕቶ እዚኣ ብፍላይ ከምዛ ቀዲመ ዝገለጽኩ ኣብ ዓዲ ዓረብ ንዝነብሩ ሰባት በቃ ኣጨናቂት ኣጨቃጫቂት እውን ክትከውን ትኽእል እያ ኣብ ዓዲ ዓረብ በፂሕካ እንተ መፂኻ ብዙሕ ነገር ይፅዓነካ መግቦም ስለ ዝተንከፍኪ ፀጉረን ስለ ዝሓስኪ መግበን ስለዚ መስአን ስለ ዝደቀስኪ መስአን ስለ ዝበላዕኺ ከም ስለ ዝገበርኪ ከም ስለ ዝገበርካ ተባሂሉ ብዙሕ ነገር ይፅዓነካ ማለት እዩ ሕጅስኪ እቲ ልማድ ኣየና እዩ እቲ መጽሓፍ ቅዱሳዊ ኣየና እዩ እቲ ትምህርቲ ሃይማኖት ኣየና እዩ ብኸመይ ተበጊሱ ከመይ ይልናሲ እቲ ሓንጎልና ትርእስና ኣስፋሕ ኣቢልና ንርአዮ ማለት እዩ ብፍላይ እዚ ሕቶ እዚ እዚ ሓፍትና ዝሓተተቶ ሕቶ ወላኳ ኣብ ኤርትራ ብዙሕ ዝስማዕ እንተ ዘይኮነ ግን ኣብ ብሓፈሻ ኣብ ኢትዮጵያ ኣብ ትግራይ ኩሉ ግን ይስማዕ እዚ ነገር እዚ ካብ መዓዝ ዝመፀ እዩ ግን ንምዃኑ እዚ ምርጫ ተረጭኻ ዶ ገለ ዝብል ሲ ካብ መዓዝ ዝመፀ እዩ ካብ መዓዝ ዝመፀ ቅድሚ ምግላፀይ ግን ነዛ ፍቅርቲ ሓፍተይቲ መልሲ ሕፅር መታን ክብለላ እቲ መልሲ መመታን ክነግር ሽዑ ትንተና ክበሉ ማለት እዩ ታሕቶ እንታይ ነይራ ሓደ ሰብ ኣብ ስደት ዓረብ ነይሩ ናብ ሃገሩ ምስ ኣተወ ከይተረጨየ ክንሳሕ ወይ ቤተ ክርስቲያን ከኣቲ ይኽእል ዶ እያ ትብል ዘላ ከይተረጨየ ስቕ ክብል ይኽእል ዶ ክብል ይኽእል እዩ ከይተረጨየ ቤተ ክርስቲያን ከኣቱ እወ ይኽእል ከይተረጨየ ስቕ ክብል ይኽእል ዶ እወ ይኽእል ተሓፂር መልሲ እዚ ትንተና ክበል እየ ምርጫይ ዝህቦ ጥቕሚ ብመጽሓፍ ቅዱስ እንታይ እዩ ዘይ ምርጫይ እንታይ ሳዕብየን ኣለዎ ክትምልሱለይ ብትሕትና ሓትያ ዘላ እዚ ነገር እዚ ካብ መዓዝ ዝመፀ እዩ እዚ ማይ ተረጪኻ ዝበለቶ ተገጭብካ ናብ ቤተ ክርስቲያን ምእታው ካብ መዓዝ ዝመፀ እዩ ንምዃኑ እዚ መጽሓፈ ቄደር ዝብል ኣሕተምቲ ቄደር ኢሎም ዘሕትሙ ኣሎ ንምዃኑ እዚ ካበይ ዝመፀ እዩ እንተዳ ኢልና ኩላትና ክንፈልጦ ዝግባአና ካብ 16 ክፍለ ዘመን ዝመፀ እዩ ኣብ 16 ክፍለ ዘመን ኣብ ኢትዮጵያ እንታይ ኣጋጢሙ እንተዳ ኢልና ከዓ ኣብ 16 ክፍለ ዘመን ሓደ ጨካን ዝኾነ ኣስላማይ ተላዒሉ ነይሩ እዚ ከዓ ግራይ እዩ ግራይ ኣሕመድ ን15 ዓመታት ዝኣክል ቤተ ክርስቲያናት እናፍረሰ ገዳማት እናፍረሰ መጽሓፍቲ እናቃጸለ ምእመናን እናቀተለ ይኸይድ ነይሩ ኣብ 16 ክፍለ ዘመን ከምዚ ሕጂ ኣቀዲመ ዝገለጽክዎ ሃፀይ ልብነ ድንግል ዝነበሩሉ ግዜ ማለት እዩ ሃፀይ ልብነ ድንግል ብድሕሪኡ ካብ ሽዋ ተላዒሎም ናብ ብፍላይ ዘመነ ጎንደር ዝነበሩ ስለዝኾነ ናብ ትግራይም ከይዶም ትግራይ ማለት ከዓ ኣብ ደብረ ዳሞ እዮም ተቐሚጦም ሃፀይ ልብነ ድንግል ምክንያቱም እዚ ግራይ ኣሕመድ ዝበልክኹም ሓይሊ ገይሩ ንምእመናን ብሓይሊ ናብ እስልምና እናኣተወ ወይ ድማ ዘይኣምኑ እንተዳ ኮይኖም ከዓ እናቆረፀ ይኸይድ ስለ ዝነበረ ብዙሓት ሰባት ፈሪሖም ናብ እስልምና ኣትዮም ነይሮም ከይቅተሉ ፈሪሖም ናብ እስልምና ኣትዮም ነይሮም
حصي لبنا دنجل ابز غيز زغبرو انتايو ناب بورتوغال حاجز محتاتيو حاجز حاتيتم ملس خيرخبو اب قدام اب دبر دامو يقمبط نيرو بدحريوم زمص حصي غلاوديوس ودو مالتي حصي غلاوديوس اب زمنو كبابي 400 زاخلو وتهدرات ناب ኢትዮጵያ መጽዮም مسغرا احمد تواغيوم نعوس عيرم اوصيمو قتيلمو مالتي بدحرزي ممهران كلاتهم تاكيبم زغبرو ነገር مالتي قاليوم ካብ عرب تترجمو زبرالو قال لخا ممهران زدالو وي ازها كم بعل اچغن باقوم مالتي اچغن باقوم نسم صحافو وي زبلي نساتهم كصحفو كلو خنز مصحف انتاي زبل حدث امنتو كحيدنا باسلمنا كيدو زنبره حاده ناب اسلمنا كيدو زنبره حاده ወይ ድማ ምዘ አማኒ ስጋው ርክብ ዝፈጸመ ተዳ ኮይኑ እዚ ነገር ዝኽድገመሉ ኣለዎ እዚ ኻልክ ከምንታይ ሓሲቦሞ ልክዕ ከምና ዮሐንስ ጥምቀት ማለት እዩ ዮሐንስ ናይ ንስሓ ጥምቀት ይጥምቅ ነይሩ እዚ መጽሓፈ ቀደርካ ናይ ንስሓ ጥምቀት እዩ ኢሎም አዳልየሞ ማለት እዩ بدحريو ناب نسحا يخيد اذن نشعو لم زدالو معناتي كنفلط زغبانا جن ناي نسحا طمقت زبحال اب حدش كيدان يبلنا ناي نسحا طمقت زبحال زنبر حنتي ناي يوحنس طمقتيا ازيا خا ات ناي ولدነት طمقت بغويتا مسمصه ناي يوحنس طمقت تريفيو ስለዚህ ناي نسحا طمقت زبحال اب ቤተ ክርስቲያንና يبلنا مسطير نسحا يزلنا رؤسو الزخاله معناتي ስለዚህ ሓደ ሰብ ዲቀቲሉ ዝሙት ዲፈጽሙ እግዚአብሔር ዲخحيدو ዝኾነ ነገር እንተ ገበረ ተጠሚቁ እንተ ዳኒሩ ሓንት ነገር ዝገብራ ካለ مسطير نسحا መፍጻሚ مسطير نسحا رؤسو ዝخاله መንገዲ ይምበር መጀመርታ ተረጭኻ በማይ نسحا ዝባል እዚ ናይ መጽሐፍቱን 10 ዘይብሉ ኣብ 16 ክፍለ ዘመን ዝመጸዩ دحرايون كمز حجي إذا فكرت حاجة زبالته كخون زنبورون نتم آمنتي أب نتم زلوا أب سعود عرب كوينا من نزصر حسابات زي كونه تما الوقت زنبرة أب إسلامنا عاتيوم زنبورمو كابو زنزو مرسي نحن قل بمتى ترجمنا حجي أب سعود عرب بس يحز مسألة مسأم حبيرو زبلعان أبو السرحة أقرن زحازة مجبن استنكفة أقارن زحاسبه أبو بتحن الزمات أبو نزسترحه قدن كتحسب على كاخ تقول لك تقول على كاخ زهاي جبرك نبيت كرتنا إيطوني الزمات مالتي أنتم الوقت جن زين برا حدث بجن كجبر اللي زجبا ما صحفتنا ونزله حدث أب نتسلم الناس خده كال زي أمان الزنبرة أب الخط أو زمن لخ زنبرة ناب كرستنا مسمت زد جملوا كاز الليل صارت عنه الزقاء كابتن شوعاتك كيدانت حدا اجزي ابير زبرهانات يبحال الزقاء اتي ابو حديرو طاو زملخو زنبره اجزي ابير زخدو زنبره كاب منفس اجزي ابير اوصينا قال اتي وز زنبره نعو مرحقي اذا بيتكرتنا زوله معناته ازي قدمينا بيتكرتن متاوكا تغچبكا كمز غيركا زبل جن كمز قديمه زغلصكو اتم اب من يزبلكم بقرا احمد توسيدم زنبورو مؤمنان دحراي نص مستسعر حيلو مسدخمه شو عندك قبر جميرهم ناب ابنتنا كنملس مسبلهم امو نزم ناب ابنتهم زملس زلو كم زخن قبر لمالنا يلم نشع زدالو وي معناته نتم كاب اسلمنا ناب كرسنا زملسو زنبوريا سلازي اب سعود عرب كندز عام سريحه اب سعود عرب كم زنيره ناب حاجه كمص كلخص كنسح خلخو ناي قد نديو وكا بيت كريستيان كاتو خلخو ناي قد نديو از ነገር ዘደን ዝብል አድላይ አይኮነን ገለገለ መምህራን ዝብሉ ክብሉ ይخليም ናይ قدን ክትግጨብለከ ናይ قدን ከም ዝክትልለኪ ዝብሉ ክህሉ ይخليም ግን ተሐቅ ግን እሱ ይኮነ ምንጩ ዝነበረ መጀመርታ ከም ዝገለጽኩዎ ኣብ እስልምና ከይደም ዝነበሩ ንስተመርሱ ዝብል ናይ መጽሐፍቱን አሰሩን ይብሉ ናይ መጽሐፍቲ አቀድሙት ዝነበረ ከምዛ ቀድመ ዝገለጽኮ ሸውዓት ኪዳናት ዝብል
نازي حزنا خا نخيد ازي اب مس عرب نيرك اخا خمسه كيرك اخا خمسن كيف كاخا تغچوا لك ايلكم نهزبي شخم مغبار جن ازي لك عنت غويتا زبولو ازي مصراري يتا زبلنا انتايو يتا صرومو صورو كبده كبير صور ايتا صروم ينيرو سلازي ناي غويتا قالن كمزي عينت تغباراتن كمعلتنا معلتي حدا ممهر كمزي لمهيرو كمزي لسبيخو ني حدا ممهر دوغما يكونني وكقوامي يكونني بزي قدست ممهر ماني معناتي سلازي ناي قدن تزبلو زلق قالات مس مصحف قدوس مس مصحفت كله زراخب كون الله منጭ زلو كون الله اثر زلو كون الله ومبر افو زخفته زز مصه كصعنناسي كم ادغي سويلنا ينصعان كالتي مغጭ اب زبل ግን كنت قومل نخل اب كاله نابنت صلوت اب نغبرل ግዜ በተማይ ጸሎት ጌርና كنحسب نخل كنغጨም نخل اب ገዳማት ከሄድና ይኹን اب ዝኾነ ማይ ጸሎት እዚ ንበረከት ኢልና ክንገብር ንኽእልና ንንሳ ኃይል ከማይ ጸሎት ግን እዚ ቢዮሐንስ ተረፈይ ናይ ንስሓ ጥምቀት ማለት ናይ ንሕና ግን ናይ ንስሓ ጥምቀት ዘይኮነ ዘለና ሕጂ ናይ ውልድነት ጥምቀት እዩ ዘለና ማለት ነው ስለዚህ ስዑድ ዓረብ ነይረ እሞ ናይ ግድ እንደ ከምዚ ግጨብ ዘለኒ ዝብል ተዳ ኮይኑ አየድልካን ሕፀር ዝበለ ማለት አይደለም እዚያታ መልስ ማለት ነው ስለዚህ እዚ ሎምን ንዛረበሉ ዘለና እቲ ሽዕቱ ሃይቦ ዝነበረ ካብ እስልምና ናብ ክርስትና ዝመጹ ተባሂሉ ዝተዳለወ እዩ ኣብ ስዑድ ዓረብ ሰሪሑ ዝኣቱ ግን ኣብ እምነቱ ዘሎ ጸኒዑ ዘሎ መንፈሳውነቱ ዘሎ ሰብ ከምዚ ጌርካ ክጽና ጉባ ኣይኮነን ስለዚ ናብ ቤተ ክርስቲያን እዚ ከይተ ታይላቶ ከይተ ገጨ በደላቱ ጸኒሐ ከይተረጨየ ናብ ቤተ ክርስቲያን ከኣቱ ይኽእል ዶ እወ ይኽእል ኃጢአት ጌርዶ ይኸውን ተሰብ እንተ ጌሩ ይነሳህ በቃ ንስሐ ስትረስዮ ለዛ አበሰ ከመዘ ያበሰ ንስሐ ንዝበደለ ከምዘ ይበደለ ትገብሮ እግዚአብሔር ዝለናኻ ዚምበር ናይ ንስሐ ጥምቀት ብድሕሪኡ ንስሐ ዲኻቱ ብድሕሪኡ ናብ ቤተ ክርስቲያን ዲኻቱ ከምዛ ዓይነት ጾር መጽሐፍ ቅዱስ አይሃበናን ጎይታ አይሃበናን አቦታትና ወን አይሃበናን ማለት ነው ስለዚህ ናብ ቤተ ክርስቲያን ከአቱ ይኽእል ዶ እወ ይኽእል ማለት ነው ሕፀር ዝበለ አምላኽና እግዚአብሔር በዛ ቅዱስ እምነትና ሐጽናና ናትሰናይ ፍቃዱ ይኹንልና እዚ ቻናል እዚ ናይ ኦርቶዶክሳዊ ተዋህዶ ቤተ ክርስቲያን ስርዓትን ዶግማን ትውፊትን ሓልና ባኻትኩም ዝመሓለፍ መደብ ነዚ መደብ ዝንብርታ ሰብስክራይብ ናገበርኩም አባላት ክትኮኑ ናብ ኩሉ ሰብ ከዓ ሸር ክትገብሩ መልእኽቲ ይሕልፍ ወስብሐት ለእግዚአብሔር